يلا حي الدكتور، يا مرحبا يا مرحبا. عاين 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 يا رجال، عاين. ما شاء الله ما شاء الله ما شاء الله. لا اله الا الله. معقول، لا مناسب، يعني نجيب المحاليل والخلطات وخلافه. الدورقات. الدورقات. الله الله. الدورقات هذه كلها. انا بعد ابى اجيب صومعتي. ها؟ الصومعه. هلا. مكتبتي ابى احطها في زاوية ما. الله. عشان متابعه الابحاث والتحاليل. هلا. ما يمكن انا اقدر. كتب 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 الكتب. الله اكبر. يا ابو عايض، الكتب انا قريب من مراكز الابحاث. لا اله. اذا ما كنت اتابع مراكز الابحاث ما يمكن اوجد اللقاح، ما يمكن اوجد اللقاح. دكتور ابن حالتي يلوموني فيك، يلوموني فيك. تفضل تفضل. وابيك بعد تامن لي 4 متطوعين عشان اللقاح، تجارب. اوادم. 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 سم سم ابشر. وعلمك غانم. الله يطول يا ابو عايض. الله يطول. ابشر يا رجال. ابو عايض. سم. اهلا وسهلا بك في سجل الخلود. خدود وشنية. الخلود يا إمعة. يا رجال شيء بسيط، ما سوينا شيء. تفضل تفضل، يلا حي. يلا يلا. ايوه سريع. غمض غمض، ابرم ابرم ابرم. ابويا حلبة. سم. المتطوعين هذول اللي جابهم ابو عايض كلهم تاكدتوا انهم مصابين بالكورونا يا ابوي؟ نعم هذا اكيد، كل ال4 مصابين بالكورونا، وشيكت على نتائجهم لقيتها كلها ايجابية، بس واحد منهم للاسف من اثر زيادة الجرعة مسكينه مات وذبناه على اليسارين. 3 بس؟ 3 كفاية. معقمينهم؟ معقمين ابوهم. ان شاء الله هذه اللقاح بمشيئة الله تاخذه يا ابوي سف. مرة واحدة سف. مرة واحدة سفها سف. سفها سف. كاملة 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 كاملة. سفها سف يا ابوي. كاملة كاملة. هذا سف ابوها. سفها. سف ابوها. يلا اشرب. يلا يا ابوي. اشرب حبيبي. سفها. اشرب لا تخاف. سفها. اشرب. سفها. اشرب اشرب. قوي قلبك. قوي قلبك. ان شاء الله بالعافية. ان شاء الله بالعافية. تفضل ابوي. خليهم موجودين كذا. تعال يا ابوي.